دوستو اڄ اسان ٻڏي تي ٿا وڃون سو ٻڏي تي کيرا بوڪ ٿينداسي انهي جي ڪري اڄ اسان بال کان ڇٽي ڪري آياسون. اسان جو اڄ ڪم ڏي ٿيو ۽ پوء ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪجو. سو اچو ته هلون ٿا ٻڏي تي. ها دادا اچون ٿا اچو ڪجهه دودي ڏي ڪر ڪجهه مون ڏي ڪر. ها ها يار واهه جو ڪٽريون وايو ٿا. ائين واقعي ۾. اسان خانداني ڪوڏرا وارا آهيون. نه واقعي وايو ٿا ڪٽريون. نه واقعي. ڪم کي باقاعدي پٽيو ٿا. يار ڇا ڪيون؟ ڌڻي دول ٻيو خير آ. شڪر آ. ها. يا والا جي ڪاڏي پيو وڃي؟ اتي. ها. شادي ڪري يا ڪونه ٿو ڪري؟ شاديون يار شاديون نه ملن. ها. ڪمائي ته ڀلو پٽيو ٿا. هني. الائي ڪڏهن زندگي ۾ موبائل ڏٺي اٿئي؟ نه يار. هلاڻي ڪونهي ڄاڻ پڙهيو آهيان ڇا ڪيان. ٺيڪ اسان ڏي ڪر اسان ڏي. ها تان ڏي ته هلي ٿي نه. ها ڏي حوال. تنهنجا ماما ڪونه ٿا ٺهن پيا. ڪم هلي ٿو پيو سائين. ها ٻيو ڪو نئون تازو چونڪي گهڻي ٿا ۾ ٿا هڻو. چونڪي بس جيڪو رخ رواج هلي ٿو. واه ڙي واه سني ديول. ڪم هلي ڀلو پٽيو اٿو. ها سني ديول تون شادي ڪڏهن ڪندين؟ شادي مري کپي اينداسين بس. معنيٰ شادي نه ڪندو؟ نه. يار صفا ڪو ڏٺل ته تنهنجي ماء جو مڙس ئي ڪونهي ڄڻ. تون ڀلا مٺل جو اڳ ڄايو پٽ ته ڪونهي؟ نه يار ڀائر ئي چار هون ٻيو اڳ ڪرون جهاز ڪڙا ڌڻ هون اهي ئي چار هون. ڌڻ معنيٰ گهڻا هجو ها؟ ها. ٻي شادي ڪر ڪري ئي ڪونه ٿو. ها. هلو صحيح آ. اٿئون ها. ها. توهان هتي ڇا جي لاء آيا آهيو؟ مزوري جي لاء. اڇا هو پريون همراهه ويٺو آ، هيڏانهن مان ويٺو آهيان. اسان به کيرات پنهنجا پاڻ موکي وڃون ها، هاڻي جيئن تون چوين. توهان جي مرضي آ. معنيٰ کيرا موکرائيندي اسان سان؟ ها. هي اسان سان کيرا موکرائيندو آيو آهي معنيٰ مزوري جي سانگي سان. هن کي ڪڍون ڪونه ٿا، ڪوشش ڪنداسين ته هن کي به 102 ڏيون، هن جي به روزي ٿي وڃي، ڀلا اسان جو به ڪم ڀلا 5 منٽ اڳي ٿي ويندو ته اهو فائدو آهي ني. سمجهيل پوء جيئن چوين. صحيح آ. صحيح آ ني. ها. حقيقت ۾ گنجائش نه هئي تنهنجي پر توکي ڇڏينداسين ڪونه هاڻي تون آيو آ ته. صحيح آ. ٺيڪ آ. ها. هل سائين جوال. هل کڻي جوال. ڪٽ ڪٽ ڪٽ. کڻي هل تون هلي. ادا تون هيڏي آ ٿورا. هل کڻي هل اڳتي. بس ڇڏ. نه اهو ڪڍ ادا. آيو ڪڍيس. هل سڻي جو هل. اڳتي هل اڳتي هل. اسان کيرا صاف ڪيو ٻوٽا صاف ڪيو ٿا جبي تي چڪيون هڻنداسين اهو به توهان کي ڏيکارينداسين. دراصل ڳالهه اها آهي نه ڪڙڪو ختم ٿي ويو آهي نه تو هاڻي وري وڻ هڻون ٿا هڪڙو ٻارو ساريون به هڻون ٿا. والا مالڪ آ کڻي ته ول هاڻي ڇا ڪندين؟ گهڻو پري ويو. اهو ته کوليو ٿو ته پوء وري هتو هي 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 ٿا ٺاهيون سڻي ته ائين ني هل سڻي ته ها گرمو گرمو آ بابو. ها ڏس ٻني ڀلي ٺهي آ ني. ها ڏس. هن کي اتو ٽوڙ. هل سائين جان وچ بڻي ته هلون دودا هلي اچ سائين جان ان کي ٿورو صاف ڪر ان کي ٿورو صاف ڪري ڇڏ. سني ديول ڪم ڏور تي نٿو ڪري ڇا ڪيونس. ها سني ديول ڏٺائي نه جلوا بابي اسان جي جا هي جلوا روز ڏيکاريندو آهي پر تون ڏسڻ جي لاء هوندو ڪونهي. آهي. ويڊيو پسند اچي ته لائڪ ڪمينٽ ضرور ڪجو ادا. مري پيا مري پيا. جي ها بابا. جهڙو سني ديول تهڙو تون تهڙو.